de veya gerekli gelemez gidişlerle bine. Yani herkesi gelip bu konuda tesrihata yani raghandine Arap yani devleti iyi oldu khazin Kurd bejdari ve merhalahan nedim çava beri Kurd bir parmağını nehaj khazin Kurd bir parmağını gerekli münasip bir verş yardım. Cibo bana cimhine mat işlerine lekre. Tiştek meni kaş kiliye. Tiştek evj merdi böcün. Tiştek en juardı böcün. Çava mısrar dekin. Liser van khosteki Kurda. Veki binave Kurd. Ne binave filan partiye, devan partiye. İro hamu ısrarame liser çi peşketine çevirin. Kurdistan'ı, her şartlıcı Kurdistan'ı binave Kurda. Yani kat kabul nekin veki Lozan'daki dua بسرعة كردادوي جوارجي هم حاضر بر حاضرية ما جانا هم سر واجي شغلان كم هناك تشتغل لبريا دس فانا وكن ها أنا كي مرة باج ده كنا ده أواكرنا بارتيا مده حتى رجع يرو هم تيده إيش نيكر مزن هباي نتنكرن دواري راقاندن إيش نيكر مزن هاتنكرن دواري استخباراتي ديجي إيش نيكر مزن هاتنكرن دواري شر ديجي yani görtün iskence de duyuarici lehmberi me per havuldan imazı çebu ji despek ede ki çava magava xavet ev erişyan lehmberi me sebebe van erişyan ji na geleki hez geleki parti ve xisten ka ava bune illa him cihat nagredayne yani cihat ni nametevi tijal qaide bigre وتبين ذاك حتى رخصني ما يكون ضاجي يعني هنا كيف بهزني دولتني إقليمي غير دايما يعني الجيران هنا كيف بهزني نام تبي غير دايما يقولي منفعته خا أبارتي يعني هاتنا واكرين كندي بخازن وان بارتيا وان رخصنا لهم بالي كسيك دخازن بشغلان بشغلان ليه تشتي جدابونا جواجي أم وكي بارتيا كي نته هزج دربام شكل belki dedik heze Kurdistan'ı girdayım. Vajim karnak. Adnadane o vaki goştun nüfü ben girdayım. O vajim sebilinde. Fakat heze derbe. Yani heze iklimi. Kümme çekirne muhatine. Le tariha mettabi'a bagar. Tariha Rehisname'de tikese ki kümme ava kiriye yani cidna ava kırnamed heve yani talimat ekirine muhatine. امکان به برفره بکن برفره جی هر کسی نقاش بکن تی کسی نکاره ایرو ما باجو عالی میدنه تاریخا رخصنامه برخودان هاتی شکرن بشهادت هاتی شکرن لهمبری او کسی که بسر بحکم بکن جبو به یک ایجی دی دستفیقا آوا کرنامه ده کی کرن هدف ریبری تبگرانه کرن هدف yani بویشتنه هی ازداده beri çند roji ki na Haval Şilan, Haval Cemil, Haval Zekeriya vana bir maha perverde bu jiboda ke Rojavay Kurdistan'ı karu xavat ki dediler. O karu xavatak Rojavay Kurdistan'ı dağıt kirin duyuyor çare hazar uçara de on hamut ecizani. Erem partiye ki nehmun le tecrübe nizah. Me tecrübe jeze Kurdistan'ı götürdü. Me tecrübe jbavu kala götürdü. Şava وان هاتی کنادن چاو مقاربن او شاشتی که باو کاری نکردنش همون شورش و سرگردانی در کردستان چه بونه هم تجربه جوان درخن هم قط و قط اراده خود تسلیمی تهیز دولت نکن خواه بام نگریده جبروی جی مترسینه که پر مزن هندره رجیما سوریه ده هم دولتی در دوره کسی خیر نخوازه کرده لهمبری و هولدانی پر مزن هبه هینم چوب مفتسی نه این مزن جبروی وان حواله بک نابه وانگو خواستیم داد که مروجوای کردستان کارو خواهد که بدن کرن و چاقیجی ایرو ایکل همبری مشهر بکن تنظیمه القاعده او حواله من موسله هر پنج حوال şey kıstı. Beri veji با وجودی شهید بود. پشتی وجی استاس عثمان سرجی مسئولی شهید بود. نهاجی اثباتی دستمده اپنج حواله مجید موسل شهید بود و استخبارات سوری و مقامی دارش. بل هر کسی جزانه ایک القاعده خورد کنه شغله رژیم سوریه و حتی نهاجی رژیم سوریه دسته القاعده هی اتشتری سوریه شده و دیسجی دسته واحده. اما
دپاش هنکی بکن نه جی دسپیک ده شرم الهمبری وان هزابو و الهمبری رجیما سوریه بو ایرو خطه کم شرم وان هزه هانه جی دکن نه شرم وان هزا تنهی هم نابرین شرم جبهت النصر والقاعده تنهی شرم رجیما سوریه گرنگی به هر کسی زانه ما رجیمه جی دسپیک ده هند آلیه سیاسی مشاره هر دکتر و هم دواره عسکری جی مشاره هر دکتر نداویه ده وان حواله ما بدسته رجیما سوریه شد یعنی یک بخواز راستی شورشار و جوای کردستان ناز بکه هنک تاریخا ما بگره به چه قیسی برخوادان احتمال هم بری رجیمه هنگه اب برخوادان هم بری رجیمه همو هزا زیاده تر همو رخصنا زیاده تر او رخصنه و جوای کردستان جهیه برخوادان احتمال فرمزن حتی شورشار سوریه دست فکر جی نزدیکا 1300 هوانه من زندان سوریه دارم حتی ناجی هنه زندان حلب جدانه به شامی جد حواله مهمه بناو بسوات دستمده حواله مد وان حبسی عنه دانه جبر یکیجی رجیمه به همو قوتا خواه لهندری مدرکت پر جاراش دگو مراجعه کردستان جی خبات کریه دگو هگر اون وقت هیز نیده هنه ریخستن نیده هنه هونجی بخدتر و 100 سالی بخدتن حواله کنه لی اما هم ببیجن امر خستنه کی بزن و به کسی بشورن تشته هم بخوازن بکن قطم جوا قبول نکن جبر وجه اما بگیرن و میوه بگیرن حتی درجه کشتنه جی میوه کشتن و چه رجل رجیمی بگو حتی نهاج رجیم لهنبری من موقفه اول اما چما ایریش من نکن میویش باشد چما نه سر مدد تاریخ المناده امیریشی هنک من تشتهانه daha şuralar kent. ده هیوای از داده. ده هزار یاز داده. شورشان سوریه ده. که دست بکر هنگ نرمی من جدا هم. ده آلیه استراتیجی که مهم. تحلیل که مهم. وقت نگو مخواه آوا کر لسر تجربه تاریخا می کرده شورشه می کرده چه نرینه که ما تحلیل که ما پر جدا هم. نوک هر کسی فکری مقول لتونس چبو، لیبیا چبو، لمصر چبو، اما یکی چبو. هر کسی لوگو کتمه هوایانه و هر کسی کرده هر کسی بیشی مکه و شما خاطری وقتی چال لحمس و درع و حماد به شما فهمش لو کوبانی افرین جویشی آن نبه شما عسکری دولت ناکوشد شما من خاطری شورش ناکن گوری هم خوازم شورش سوریه چکدار بو ده خطا نشاندن یک خطا دولت دانشاندن یک خطا معارض دانشاندن لی شورش چاو اگر رجیمی بچه نچه اگر رجیم که بیده داریم تحالفاتی به رجیم کرده اگر توازناتی در رجلتا نبید و خرابه به خرانابه اگر امیدیشی به رجیم آهانه بکرد اگر رجیم زعید به خورد به رجیم چه خواست رجیم چه خواست و شورش بکشینی چه عالی تحلیل مجلس هواره مگوگره کی خطی که نسیان جبر رجیما سوری بریجی بیشن داخلیانی مهنه سیه هیوا سیاده پشتی شورش بازار روزا بلاغوکی که مهیه اب سوریه نوکی مصر و تونسه نوکی لیبیایی پر جدایی هر رجیم نوک هر کسی دفکره دنابرا چند مهی که هر رجیمانه درجه بکه جبو به اکیشی او کسی که مافه کرد قبول بکه مافه کرد قبول بکه دستورا بنگهی از سوریه ده بجی بکه ام هن لیه کسی کرد ناز نکه ام جرتنه نج رجیمه نج معارضه کش رجیم خود بیه وقت پر حواله من دوجن سلاح جمله که خواه بیتن ملکی خواه دو بعثی بون شوفونی بون او کسی که الهنبری کرده در کتن او بون او کسی حزام العالم شیرکن او بون ایرو اولا سلم مزاوطه دار بکن ای کارو خواد که ای حبسات ما ای برخودان که ای شهید بو کرد بون همو رخصنه کرد یک رخصنه که کرد نما برپرسیاری که بنا گرتن سلوکی و هات گرتن یجی اندامه وان هاتن گرتن حبسات هبون بدون استثناء یعنی به جداتی هر پارتیه که کردی چوبا چوچی به جوان کسی ایرو معارضه سوریه ده
بهتر خبات كي جيبو سوريا وجيبو منتي خوان ولديجي رجينا خباتك بيها فقط ما كسي هاني چی کرن خواستن ما باجون چاوا پرتشی سر بهانه عادت کرن تش پرا بگرن تجوال سیاسی که دریه دیپلماسی هم بکن خواستن ما چاوا دقامش لودن هر تمثالا بشکینن هر مؤسسات دولت خراب بکن جبو تاره دولت جبو لود خراب بکن ما ایدنجی بکن وکدوله ما داخل برجوان دی خوان اگر مافی کرداج نسبت ناسکن کنگره که مجلس الوطني سوري شيبون ويش هنجمع دعوة تكر القاهرة جي شيبون ويش هنجمع دعوة تكر جركي مافي كرد دستورات بجهيد بجيب له هم جي اعتراف مافي كرد كن لما خابن تكسي جوانا كرد ناس نكن حتى نهاجي كرد ناس نكن شاور فكرن ووقت يجولود قلتن بيشتوي اتلاف شيبو عينا بيتشتي بيجن كانجي جوهرتن شيبو كانجي ابرجيم شيب شو برلمانی دموکرات شیبوده چه همه حقوقی ملت سوریه که دور دژیان لیکن چه ملت چه اقلیبن چه اولی نوی چه این پارلمان حل میکن و این ذهنیتا که تنها مقبول نکه نممکنه اون وقتش مقبول جبري همه هولدانه نه کرد که ام چاوا خود پارزن چاوا گله خود پارزن چاوا بین گله من نبود لیستوک چاوا انتمی بونه سواره خلکه و جوهر بیان تو شورشا شهساید بگره تا سید رضا بگره تا رحمتی قاضی محمد بگره شورشا رحمتی برزانی بگره همو تاریخ من على تاریخان خلکه اندام شوان اینا پر تجربه بردنیده جنب ام ببیجن ام دیسی تکن خدمتا وانا سوزا بدن من دی ایران ده خمینی سوز دادر ما قاسم گوزوار بسر حکم تشتی یکی ام نقاش بکن حقی کردای حکم ذاتی من کردای نمخابم خمینی قال سر حکم کرد به هموها ولدان به اوی خود تبی